خیال ءَ انی نبی نبی دگہ 50 کتاب ایر انت۔ منی چاریں کتاباں یل دئے، من مدام دروگ بنداں کہ منی چار کتاب، یک کتابے اوں ایشی کرا نہ انت۔ نی جبار، اے کتاب چو سید گنج ءِ پیما بیتا۔ بلوچی ادب ءِ توکا یک ڈکشنری استے، ایشاں سید گنج۔ آ بلوچی اکیڈمی ءَ چی بھی واپس بیتا، بارے کجا چی بھی واپس بیتا، بارے چون چے قصہ ءَ سینئر ادیب زاناں چے پیم چاپ بیتا۔ منی خیال ءَ اے دومی کتاب ایشی ءِ حال اوں چو سید گنج ءَ بیتا۔ ایشی ءِ پسو ءَ سینئر مردم دئے و جبار غریب گیشتر داں۔ ما اصل ءَ اے چاپ ءِ یا اے پروگرام ءِ دیم درائی ءِ توکا یک کسانیں کریکٹر یا کہ منا جبار غریب یک روچے ملے، ما آئی ءَ گو تو وتا گار کتا، انچو محنت کتا، تو دیما نیایگے، چیزے بدے ما تاکا چاپ کنیں۔ تو ہبر ہبرا ایشی ءَ گو کہ پیرک ءِ کتاب ایرے، چو بیتا، چو بیتا، چو ایر داتا، چو آئی ءَ گوشتا اے شاعرے نئے، چو ایشی ءَ گوشتا اے چیزے نئے۔ من گو تو بیاری، ما عبدالواحد ءَ گوں گپے کنیں، چارے عبدالواحد مئے ہبرا ایر کا نہ کن۔ گڑا دیمے پروسیس ہمیشی، عبدالواحد ءَ گوں بیارتی، ما آئی ءَ ہما، چونکہ عبدالواحد ءِ واسطہ عثمان غریب نوکیں مردمے نیا، آئی ءَ زانتگ ءَ۔ گڑا ہمشی اے سجی چیز کریڈٹ عبدالواحد ءَ رواں۔ او عبدالواحد ءِ بارے ءَ ما یک گپے کناں، ایشی ءَ پنڈ نہ ملگئیں کہ ما ایشی ءَ بگوشی کہ اے مرد ءَ پنڈ ملگئیں، ہما چہ دیمے اکیڈمی ءَ ملاں، دگہ چیزاں ملاں۔ منی خیال ءَ ایشی ءَ بارے چنت سال ءَ کدی آزاد جمالدینی فاؤنڈیشن ءِ نام ءِ سرا کتاب چاپ کن، کدی بارے چی ءَ، ایشی ءَ اشکا نندگ وش نبی۔ بلے مسنے ہبر زانے چون اے پیسے آں بارے کجا چی کاری؟ چون پیسے آں کاری؟ وام کن، شام کن، کتاب ءَ چاپ کن، پدا دو سے ماہ ءَ وام ءَ دنت۔ ایشی کرا انچیں مردم بھی نہیں، ایشی کتاب ءِ چاپ کنگ ءَ پیسہ بدنت۔ تو اے پروسیس ءِ توکا عبدالواحد ستا کرزیت کہ اے انگے دور ءَ بھی واحد ہما ایں کہ کارے مرچی بھی ہما پیم اوشتاتا۔ آئی ءِ سرا گپ وا باز بیگئے، ہبر باز بیگئے، بلے اے چیز ءَ نچاری، آ ہمگامیں سفر جنان ءَ روگئے۔ دومی عثمان غریب ءِ ما شاعری ءِ بارے ءَ اے گپ ءَ کناں کہ مئے کرا یک عجیبی ٹرینڈے کہ ما اے چیز ءَ چاریں کہ عثمان غریب عطا شاد ءِ پیما شاعری کنگا نئیں، عثمان غریب سید ہاشمی ءِ پیما شاعری کنگا نئیں، عثمان غریب اسد اللہ غالب ءِ پیما شاعری کنگا نئیں، گڑا بزاں شاعرے نئیں۔ بلے اگاں مرچی اجمل کمال گنوکے نئیں کہ صدر ءَ یک آفیسے زرتگی، آ باز کار کنگے بلائیں ادیبے۔ آ امیرن بائی ءِ شاعری ءَ چاپ کن، میرن بائی ءِ شاعری ءَ چاپ کن، آئی ءِ شاعری ءَ چارے آ ہچی نئیں۔ آ بزاں یعنی لوک موسیقی، لوک شاعری، گیدی شاعری۔ اگاں تو عثمان ءَ چارے، عثمان ءِ آہنگ، عثمان ءِ شاعری تمام میلوڈی ءِ، میلوڈی ءَ بھی یک تاریخے استے، میلوڈی ءَ بھی یک آہنگے استے، میلوڈی بھی بے وزن نئے نا، میلوڈی بھی وتی وزن ءَ چہ ڈن نئے، آئی ءَ یک تاریخے استے۔ اے دنیا ءِ مردم پوئٹری ءِ کتاباں بچاری۔ دومی آئی ءِ اگاں تو شاعری ءَ چارے، تمام فوک شاعری ءِ سرا منحصر ایں۔ آہنگ بھی آئی ءِ ہمایاں، موسیقی ءِ توک ءَ، بلے ایشی ءِ توکا زیادہ کہ آئی ءَ آروسی رنگے شعر شر رسنت۔ کسے اگاں عثمان ءِ شاعری ءَ اسٹڈی کن، ما آئی ءَ گوں ریکویسٹ کناں کہ آ عثمان ءَ عطا ءِ پیما، سید ہاشمی ءِ پیما مچارتاں، مراد ساحر ءِ پیما مچارتاں، یک فوک پوئٹری استے، ہما حساب ءَ، ہما قد ءَ بچارتی۔ فوک پوئٹری بھی یک حیثیتے استے، یک بستارے استے۔ بلے مئے کرا یک عجیبی ٹرینڈے آ، آ ٹرینڈ اشی، آ توری بورل کسرکندی بہ بی، عمر جمالی بہ بی یا عثمان غریب بہ بی۔ اب مئے کرا فوک میوزک ءِ، موسیقی ءِ اشکنوک بازے، بلے آئی ءِ وانوک کمکاں۔ تو ہرچی فوک موسیقی ءَ وانگ لوٹی، آ لازم عثمان غریب ءِ اے کتاب ءَ بوانیت نا۔ او دگہ چی کاسے ہبرے نے، ما سید ہاشمی ءِ شعر ءَ وتی جاگہ ءَ ننداں عظیم۔ نسستا اوست ءِ اوتاگوں نسستا، نسستا اوست ءِ اوتاگوں نسستا، اے راستے، اے راستے گم جتیں دل سستگاں تئی۔ منتوار۔ منتواراں واجہ۔ پدا اے دل پہ ڈولے ترونگلینتگ۔ گل ءِ نازانی گرمیں گونڈلاں تئی، گل ءِ نازانی گرمیں گونڈلاں تئی۔ شپ ءِ چادر گوشے روچ ءِ میاریں۔ کہ ہو مان کرتگ آسگی دیدگاں تئی۔ سنگت ءَ واجہ۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔